Salam, on va entamer un nouveau chapitre, la formule de Taylor et développement limite. واش نديرو بهدايا عندنا لو كان تكون زعما عندنا داله اف لي اكس تكون ولا نحبين نديرو لها اون ليميت ولا تكامل مي العباره تاعها لا فورمول تاعها اللي ترو كومبليكي فيها كوسينوس فيها الجذر ولي ميثود ابيتويال اللي مولفين نخدمو بهم ما ينفعوناش هنايا ما نقدوش نخدمو بهم نروحو نحوسو على الداله جي لي اكس تكون تكافئ هذيك الداله في هذاك لو بوين اكس 0 تكون ايكيفالونت تاعها وتكون عبارتها مبسطة تكون على شكل كثير حدود اكس كاري اكس اس 3 اكسيتيرا وكيفاش نلقاوها هذيك الدالة جي لي اكس اللي تكافئ لنا الدالة تاعنا اف لي اكس بهذه لا فورمول دو تايلور نديرو ان ديفلوبمون ليميت تاع الدالة اف لي اكس دونك لو ديفلوبمون ليميت دي ال دوردر ان au point A de f لي x واش يساوي لنا f لي A plus f prime لي A fois x fois A شدو الدالة تاعنا f لي زعما نقولو développement limite d'ordre 3 دونك نشتقو 3 fois نروحو حنايا نعوضو ب3 تمشي لنا حتى المشتقة الثالثة فعند لو بوين A زعما عند لو بوين A نديرو f لي A نعوضو واحد في العبارة تاعنا نشتقو الدالة تاعنا f ونعوضو فيها الواحد نضربوها في x ناقص واحد نزيدو نشتقو لا دوزيام فوا الدالة تاعنا ونديروها عند لو بوين 1 نقسموها على زوج عاملين في x موان 2 او كاري حتى نلحقو لوردر اللي انا حابينو نشتقو 3 فوا 4 فوا 5 فوا سا ديبون واش يقولك في ليكزارسيس لازم نعرفو بليك هذه الدالة جي لي x تاعنا تولي من الشكل تيلي ان هي لا بارتي بولينوميال هي كثير الحدود هادوما بلس ان ريست لو ريست هذا باسكو صح هي تكافئها ما تكافئهاش 100% يقعد اون بيتيت ديفيرونس هذيك لا بيتيت ديفيرونس نرمزو لها بهذا لو بيتي او حنا ما نحسبوش نكتبوه برك 0 فوا اكس على حساب لودر تاعنا اسكو اشتقيت 3 فوا بلس اشتقيت 4 فوا اكسيتيرا نبداو بلو بروميير اكزامبل تاعنا نديرو لو ديفلوبمون ليميت دو لا فونكسيون اف اللي هي ln 1 sur 1 plus x au point 0 دونك نعوضو هنا بزيرو et d'ordre 3 نشتقها 3 فوا دايما واش نديرو نروحو نكتبو f لي x est égal à ln 1 plus x ونعوضو f لي 0 est égal à ln 1 est égal à 0 ومن بعد نبدا نشتق f prime لي x هي مشتق اللي كاين داخل على واحد على x دونك واحد على واحد على x f prime لي 0 تعطينا واحد عوض هنايا نزيد نشتق بوق لا دوزيام فوا مشتق الاول في تاني واحد المشتق تاعو صفر ناقص المشتق هذايا ناقص واحد في واحد على واحد زائد اكس كل أسنان دونك هي ناقص واحد على واحد زائد اكس وكاري f2 prime les 0 est égal à moins 1 ونزيد نشتق باسكو قلنا اوردر 3 نشتق لا troisième fois ل x مشتق الاول في الثاني 0 ناقص 2 في واحد في واحد زائد x في ناقص واحد هنايا 2 يهبط على بالنا بالاكزامان f لي x us 1 c'est 1 fois f prime لي x fois f لي x fois 1 moins 1 دونك زوج يهبط لنا مشتق تاع واحد زائد x هو واحد زائد واحد زائد x في 2 ناقص واحد في ناقص واحد على 1 plus x puissance 4 اللي هي moins 2x plus 2x على 1 plus x كل أس 4 f3 prime les 0 est égal à 2 ومن بعد نعوضو قلنا الديفلوبمون ليميت d'ordre 3 باسكو في d'ordre 1 تاعنا هو 3 au point 0 تاع f لي x واش يساوي لنا هو f لي 0 plus f prime لي 0 fois x moins 0 اللي هي x plus f2 prime لي 0 sur زوج عاملي de factorial fois x au carré plus f3 les 0 sur 3 factorial fois x أس 3 ونزيدو لو رست تاعنا اللي هو 0 ل x أس 3 هذا نعيطولو لو بيتي 0 حنا ما يهمناش ما نحسبوش نكتبوه بك زياده دونك نبداو نعوضو f لي 0 لقيناها 0 تروح f prime لي 1 لقيناها 1 دونك سي x f prime لي 2
f2 prime les 0 est égal à moins 1. Donc il y a moins x au carré 2 factoriel il y a 2 plus هنا لقينا 2 donc c'est 2 3 عامليه هي 6 في x أس 3 plus le 0 le petit 0 تاعنا. Donc il y a x moins x au carré sur 2 plus 1 sur 3 x puissance 3 plus le 0 le petit 0 d'ordre 3. وهذا هو le développement limite تاعنا. وهادية لو كان زعما جاتني واعرة ندير تكامل تحادي ولا لا ليميت تحادي نقدر نستعمل هذه باسكو تكافئها وتجيني سهلة أكتر. نبداو un autre exemple هو f de x est égal cosinus x. On a calculé le développement limite de la fonction f de x au voisinage de 0 et d'ordre 4. Donc لازم نشتقوها 4 fois. نبداو f de x est égal cosinus x. f de 0 est égal à 1. المشتقة الأولى مشتقة كوسينوس هي ناقص سينوس. f prime de 0 est égal à 0. ومن بعد f2 prime de x هي ناقص cosinus x. f2 prime de 0 est égal à moins 1. f3 prime de x est égal à sinus x. f3 prime de 0 est égal à 0. Ou la dernière f4 prime de x est égal cosinus x. f3 prime de 0 est égal à 1. بعد نعوضو le développement limite d'ordre 4 au voisinage de 0 de f de x est égal f de 0 plus f prime de 0 fois x moins 0 plus f2 prime de 0 fois x au carré sur 2 factorial plus f3 prime de 0 fois x puissance 3 sur 3 factorial plus f4 prime de 0 fois x puissance 4 sur 4 factorial plus le petit 0 x puissance 4 parce qu'on a ordre 4. Après on a غنعوضو f les 0 est égal à 1 f prime les 0 0 تروح f2 prime هي moins 1 donc moins x au carré sur 2 f3 prime 0 تروح plus x fois 1 x puissance 4 sur 4 factorial c'est 24 plus le petit 0 x puissance 4. وهذا هو le développement limite تاعنا. نجوزو quelques propriétés. La première propriété واش قلنا si f est une fonction paire ou impaire زوجية ولا فردية alors la partie polynomiale هذيك الجزء كثير الحدود de son développement limite en 0 qui يكون a بك حالة خاصة كي يكون a est égal à 0 ne contient que des monomes de degré pair ou la impair. إذا كانت une fonction paire les monomes تاعها يكونوا غير de degré pair يكون غير x au carré x puissance 4 x puissance 6. donc كيما exemple cosinus c'est une fonction paire كيما درنا من قبيلات x أس 3 x أس 1 كاع يروحوا يقعدنا غير x au carré x puissance 4 x puissance 6. mais sinus c'est une fonction impaire on remarque son développement limite دايما يكون عدد فردية x puissance 3 x puissance 5 x puissance 7 etc. Si f a un développement limite, alors les dérivés de f, les primitifs de f et 1 sur f ont des développements limites qui sont respectivement les dérivés, les primitifs et l'inverse du développement limite de f. واش معناتها هنايا كون زعما هالك كوسينوس عندها un développement limite. لو كان نحب ندير un développement limite على dérivé de f نعاود نشتق بك هادوما. لو كان نحب ندير لا بريميتيف تاع développement limite تاعها نعاود نكمل développement limite تاعها. لو كان نحب زعما ندير 1 sur cosinus x ندير 1 sur كاع هذا يخرج لي développement limite تاع 1 sur cosinus x directement. Si f et g ont des développements limites, alors f plus g et f plus fois g et f sur g et g en f aussi ont des développements limites qui sont respectivement la somme, le produit, le quotient et le composé des développements limites de f et g. Donc on a des développements limites à cosinus x plus sinus x. نجمع هاد الزوج لو كان نحب ندير cosinus x fois sinus x نضرب هاد الزوج. لو كان نحب cosinus x sur sinus x ندير هذا الديفلوبمون ليميت كامل على هدايا. ولو كان جيرون ام نحب زعما ندير سينوس لي كوسينوس x نعاود ندير تركيب تاع هذا هنايا.
وهادوما سي كالكو ديفلوبمون usuel تقدروا تحفظوهم ديريكت تاع اكسبونونسيال اكس ارك سينوس اكس 1 بلس اكس بويسونس الفا. هادو كابابل كي تكونوا في اليوم دي تكونوا حافظينهم ديروهم ديريكت، ولا ما تكونش حافظينهم تعاودوا تخدموهم من دار جديد. هذا هو لو شابيتر تاع الديفلوبمون ليميت، هو الحاجه سهله كامل اللي حدنا نقراوها بوندون كاع لاني في المات. سي جوست يقولكم في اليوم دي سي تو سامبل، يعطيكم une fonction f لي x يقولك دير لي ديفلوبمون ليميت تاعها زعما او voisinage de 2 et d'ordre 3. واش راح دير تشتقها 3 فوا وتعوض بالزوج وتكون حافظ لا فورمول وتعوض برك. هذا ما كان سي تو سامبل وعليها لي بوين في اليوم دي.